أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. الله هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. الله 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 ما شاء الله. سبحان الله. جزاك الله. وكفى بالله شهيدا. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا. الله سبحان الله ما شاء الله. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. هو الذي أرسل رسوله بالهدى. هو الذي أرسل
محمد رسول الله هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله. ما شاء الله، حياك الله، جزاك الله. محمد رسول محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. الله أكبر، الله أكبر، ما شاء الله، جزاك الله خير. سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. الله أكبر، الله أكبر، ما شاء الله، جزاك الله. وعد الله وعد الله وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما.
بسم الله الرحمن الرحيم الإنسان في كبد بسم الله الرحمن الرحيم الله بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم لا يحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين الله أيحسب أن لم يره أحد أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة الله الله ما شاء الله جزاك الله اللهم زد فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة الله سبحان الله والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم أحسنت ولا يحض على طعام
الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. سبحان الله سبحان الله ما شاء الله جزاك. الذين هم يراءون ويمنعون الماعون. الله. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. سبحان الله سبحان الله. صدق الله العظيم. अइम्मा हरमैन के कर्ज पर कुरान पाक सुनने की ख्वाहिश रखने सभी लोग। सदर मोहतरम हजरत कारी मामूर अहमद साहब की गुजारिश है कि हरमैन के अइम्मा के लहजे में कुरान पाक सुना। आप थके तो नहीं? कान दूर हो गया। हाथ उठाकर बताइए जरा, कौन कौन थक गया? तो दूर हो गई। चलो हाथ उठाकर अब ये बता दो, कुरान की मोहब्बत, ये कुरान कौन कौन सुनना नहीं सकता? ये सिर्फ बेदार करने का एक जुमला है, वरना जितनी अकीदत और मोहब्बत से आप हजरात ने पढ़ा कि कल से सफ़र मुस्तकिल होने की वजह से अल्लाह ने आप हजरात की तवज्जो दिलवा कर इस तरीके से तिलावत करा दी। अल्लाह ताला इस जलसे को बेहद कबूल फरमाए। आमीन। बस ये ज़ौक़ और शौक़ की बात है कि कुरान करीम की तिलावत तो हर मुसलमान जानता है,
اور کتنے لوگ یہاں بیٹھے ہیں کہ جو قرآن کریم کی تلاوت کرتے ہیں، مگر یہ قاری معمور صاحب زید مجدہم کی محبت اور عقیدت ہے قرآن سے، ان کے والد گرامی رحمہ اللہ تعالی، اللہ تعالی ان کے درجات کو خوب بلند فرمائے۔ اور وہ ایک ہی مسجد میں صرف آپ سے 2 بات اس لیے کر رہا ہوں تاکہ ذلے کو رہ سن جائے، اس کے بعد انشاءاللہ پڑھتا ہوں۔ حضرت مفتی معمور صاحب دامت برکاتہم گویا تھانوی اثر و رسوخ کے مالک اور حضرت تھانوی نور اللہ مقعدہ وہ اپنے اندر سمو ہوئے، وہ مزاج، وہ علم، وہی لطافت، وہی نزاکتیں، وہی مہربانیاں، محبتیں، تو اپنے وقت کے وہ ایک ایمان کی تجدید اور دین کی تجدید کرنے والے، تو جنہوں نے اس مجلس کو ان صحابہ کی محبت میں قائم کیا تھا۔ میں نے شروع میں وہ آیتیں جو پڑھی تھی وہ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم اجمعین کی مدحت میں تھی، جو ماشاءاللہ یہ اب تک چلتا آ رہا ہے اور آپ لگ جم کر بیٹھے ہوئے ہیں، اللہ تعالیٰ سب کو قبول فرمائے۔ یہ میں ہی نہیں کہہ رہا ہوں، آپ حضرات کی حوصلہ افزائی حضرت مفتی راشد صاحب اعظمی دامت برکاتہم بھی کر گئے، اس چیز کی گواہی اتنے بڑے استاد، اتنے بڑے عالم نے بھی دی کہ آپ حضرات بڑی توجہ ادب کے ساتھ سن رہے ہیں۔ اللہ تعالی ہم سب کو اس پر نیک عمل کی توفیق عطا فرمائے۔ بس ایک چھوٹی سی بات بتاتا ہوں کہ جب ہم قرآن کریم کی تلاوت کریں، کوئی بھی کرنے والا یا سنیں، تو ہمیں ایک نیت ضرور کر لینی چاہیے، کیونکہ یہ قرآن کریم جو ہے کسی نے انسانوں کی زندگی کو پلٹا، کتنا بھی بڑا ہو، کتنا بھی بڑا عالم دین یا بزرگان دین یا کوئی بھی ہو اکابرین امت میں سے، اس قرآن نے زندگیوں کو پلٹا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی زندگی کو دیکھ لو، تو ہم یہ نیت کر کے سنا کریں بیٹھا کریں انشاءاللہ کہ اے اللہ یہ وہ قرآن پڑھا جا رہا ہے اور اس کو ہم سن رہے ہیں کہ جس کو سن کر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی زندگی بدل گئی تھی۔ اللہ تعالیٰ ہم سب کو بھی زندگی بدلنے کی توفیق عطا فرمائے۔ آمین۔ میں آپ حضرات کے سامنے ائمہ حرمین کے انداز میں پوری کوشش کرتا ہوں، جتنی میری تھکان تھی الحمدللہ یہاں تلاوت کر کے سب ختم ہو گئی۔ میں یہ سوچ رہا تھا کیسے پڑھا جائے گا، مگر اللہ نے پڑھوا دیا۔ سب سے پہلے میں انشاءاللہ شیخ سعود ابن ابراہیم الشریف کے انداز میں کوشش کروں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، وأتموا الحج والعمرة لله، فإن أحصرتم فما استيسر من الهدي، ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله، فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك، فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي، فمن لم يجد فصيام 3 أيام
فمن لم يجد فصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب. مكة مكرمة کے دوسرے امام شیخ عبداللہ ابن عواد الجنانی، ان سے پہلے میں شیخ بندر ابن عبدالعزیز الخلیلہ. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. الشيخ عبد الله بن عواد الجناني. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك
والله سريع الحساب. मैं इख्तिताम करता हूँ शेख अब्दुल रहमान सुदेश के अंदाज में। उनसे पहले एक इमाम के मक्के के इमाम हमने पढ़ लिए, अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के घर के साबिक इमाम शेख मोहम्मद अय्यूब इब्न यूसुफ रहिमहुल्लाह ताला के अंदाज में। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम غير المغضوب عليهم ولا الضالين. واذكروا الله في أيام معدودات فمن تعجل في يومين فلا إثم عليه ومن تأخر فلا إثم عليه لمن اتقى واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. الشيخ عبد الرحمن السديسي शेख खुदैकी साहब का घर है, मामूर साहब वो मदीना मुनव्वरा के बड़ा इमाम है। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम غير المغضوب عليهم ولا الضالين. ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد. कोशिश करता हूँ शेख अब्दुल रहमान सुदैसी। الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.